بسم الله الرحمٰن الرحيم سر رامڪليء مان اڳ ۾ به پڙهيو اٿئون ۽ هينئر به وري رامڪليء مان ئي ڪجهه بيت پڙهون ٿا. هي داستان نائون آهي. ڪجهه هن جا بيت آهن، ڪجهه وري اڳتي جا بيت آهن. هن جي جوڳين جي هڪڙي ٻڌائي ٿو طبيعت ته ڪوت ڪڙايا ڪاپڙي، طعام نه طعمائو. سي نه هنيائون سڃ ۾، جت پهر نه پينائو. اوسر آسائو، اٺي گوندر گڏيا. جت ڪوت ڪڙايا ڪاپڙي، کاڌي جيڪو آهي سو هنن کي ڪڙائي ڇڏيو آهي. هاڻ کاڌو هنن کي وڻي ئي ڪونه ٿو. طعام نه طعمائو، طعامن جي اهي طلب ڪونه ڪندا. سي نه هنيائون سڃ ۾، جتي پهر نه پينائو. سڃ ۾ جتي ڪا پهر پنڻ واري ئي ڪانهي، ڪير رهي ئي ڪونه ٿو، هي اتي ڪا سينون هڻن. يا هنن جي هڪڙو خبر به اٿن ته هتي آهي پهر به ڪانه، پر هنن جو حساب ٿورو ائين هوندو آهي ته هو ائين ئي ڪندا آهن. اوسر آسائو، اٺي گوندر گڏيا. هي سوڪڙ جيڪا هوندي آهي، ڏڪار واري جيڪا حالت هوندي آهي، انهي جا آسائو هوندا آهن. ڀائيندا آهن اهڙي پوزيشن هجي، بس ڏڪار هجي، تڪليفون هجن، بکون هجن. اٺي گوندر گڏيا. برسات جا پئي آهي ته هنن کي جهڙي تڪليف ٿي پئي آهي. هاڻي اها برسات پئي آهي، هاڻي هتي جيڪو آهي سو پوکون ٿينديون، آباديون لهنديون، هتي مال اچي ويندو، انهي ڪري هنن کي تڪليف ٿي پئي آهي. کٽيء خوش رهن، سڄي سور سنياسين. اوگهڙ اوڏا ڪاپڙي، ستر تان سهن. اڻ تڻ اڻ تڻ ان اندر ۾، سدا سپيرين. اوسر عيدون ڪن، اٺي گوندر گڏيا. کٽيء خوش رهن، شيء کٽ لڌندي ئي خوش ٿين. سڄي سور سنياسي، جيڪڏهن اها شيء پوري آهي ته ان جي لاء جهڙو تڪليف ٿيو پئي. اوگهڙ اوڏا ڪاپڙي، ستر تان سن، هي اگهاڙا هوندا آهن. هنن کي ستر، هنن کي ڍڪ جيڪو آهي سو اهو هنن کي تڪليف ڏيندو آهي ته ڪو ڪپڙو هنن جي جان تي هجي يا هنن کي برداشت ئي نٿا ڪن ته ڪو اسين ڪو جان تي ڪو ڪپڙو پايون. وري ٿورو لنگوٽي هوندي آهن اها ٻڌجي ۽ انهي تي پيا هلندا آهن. اڻ تڻ ان اندر ۾ سدا سپير، هنن کي سدائين اندر ۾ الله سائين جي هوندي آهي اڻ تڻ، انهي جو ئي ذڪر هوندو آهي. اوسر عيدون ڪن، ڏڪار جي حالت ۾ هي عيدون ڪندا آهن، خوشيون ڪندا آهن. اٺي گوندر گڏيا، برسات يا پئجي وئي آهي ته هي جهڙو تڪليف ۾ پئجي ويا آهن. پنن ڪين پٽ کڻي، گهرن ڪين گهران. مهيسي مخلوق جي، اڀين دور دران. پڇن توء شرع، جي اندر عدالت ان کي. پنن ڪين پٽ کڻي، هي قصو کڻي پنندا ڪونهن. گهرن ڪين گهران، پنهنجي گهران به ڪونه گهرندا آهن، اتي به ڪونه ڪجهه وٺن. مهيسي مخلوق جي، اڀين دور دران. هي مهيسي، هي مهيشور ڀڳوان جا پيروڪار. مخلوق جي اڀين دور دران. هي جيڪا خلق آهي، انهن جي درن کان پري ڀڄندا آهن. معنيٰ سوال ڪونه ڪندا آهن. پڇن توء شرع جي اندر عدالت ان کي. توڙي جو هنن جو سڄو حساب جيڪو آهي سو انصاف تي مبني هوندو آهي، پوء به هي خيال رکندا آهن ته اسان کان ڪا بي انصافي ڪٿي نه ٿئي. پنن جو پٽ کڻي سوجهي سڃاڻن. بر ۾ بيک لهن، پهر نه پڇن ڪا پڙي. هي انهن جوڳين جي ڳالهه ٿو ڪري، جيڪي پنندا آهن. ڇو ته پنن جو پٽ کڻي سوجهي سڃاڻن. انهيء ڳالهه کي جيڪڏهن هو سمجهن ته هي اسين ڇا پيا ڪريون، ڪشتو کڻيو ۽ پنون پيا. بر ۾ بيکل آهن. هنن کي ته بر پٽ ۾ بکيا ملندي. پهر نه پڇڻ ڪاپڙي. هنن کي ڪنهن ماڻهوء کان کي سوال ڪرڻ جي ڪا ضرورت ئي ڪانهي. هنن کي پاڻهي هنن جو ڪم ٿيندو. وچينء ويٺا هون، سانجهيء رهن سمهي. بک مرندي بکيا، ڪنهن کان ڪين گهرن. ڦڪي فقيرن، مانگيان پني ماٺ جي. وچينء ويٺا هون، وچينء جو ٽائيم آهي. هي ويٺا آهن. سانجهيء رهن سمهي، سانجهيء جو ٽائيم ٿيو آهي ته هي سمهي رهيا آهن. بک مرندي بکيا ڪنهن کان ڪين گهرن. بک مري ويندا پر ڪنهن کي سوال ڪونه ڪندا. ڦڪي فقيرن ماڳيان پني ماٺ جي. هنن فقيرن ڦڪي، ستي، ماٺ جي، صبر جي، چپ جي، گهرڻو ڪونهي ڳالهائڻو ڪونهي جي انهن جو ٿورو نقطه نظر ائين آهي. بک وڌائون بگرين، جوڳي ڪندا جنج. طلب نه رکن طعام جي، اوتيو پين اڃ. لاهوتين لطيف چئي، من ماري ڪيو مڃ. سامي جهاڳي سڃ، وسينء کي ويجها ٿيا. بک وڌائون بگري، پنهنجي جيڪا جهولي هنن جي آهي، ان ۾ وڌائون بک. جوڳي ڪندا جڃ، هاڻ جوڳي جيڪو آهي سو انهيء بک جو ڍء ڪندا. طلب نه رکن طعام جي، خواهش طعام جي نٿا رکن. اوتيو پيئن اڃ، هي اڃ جيڪا آهي سا انهي کي پيئندا آهن. معنيٰ پياس جيڪا آهي سا هي پياس ۾ ائين گذاريندا آهن جو انهن کي پياس لڳندي ئي ڪانه. معنيٰ هي خود پياس کي پيئو ويٺا آهن. لاهوتين لطيف چئي، من ماري ڪيو مڃ. شاهه سائين ٿو چئي ته هنن لاهوتين پنهنجي من کي سٽي ڪٽي مڃ ڪري ڇڏيو آهي. جي مڃ جو واڻ ٿيندو آهي ته اهو جيڪو انهي مڃ کي جيڪو آهي سو سٽي ڪٽي هو اهڙي پوزيشن ۾ آڻيندا آهن جيڪو وري واڻ ٿيندو آهي پوء ان کي وري استعمال ڪندا آهن کٽون وغيره مڙهيندا آهن ان مان. سامي جهاڳي سڃ وسينء کي ويجها ٿيا. هيء جوڳي سڃ برپٽ بيابان ويرانيون لتاڙي وڃي وسينء کي ويجها ٿيا. جتي آبادي آهي وڃي اتي پهتا آهن. نه گدا نه گبري، نه لانگوٽي لک، جيڏانهن ڀرين وک، تيڏانهن صاحب سامهون. نه گدا، نه پيالو، نه گبري، نه گودڙي، نه لانگوٽي لک. گوڏ جي ٽڪر جيڪو آهي سو اهو به هنن کي پورو ڪونهي. جيڏانهن ڀرين وک، تيڏانهن صاحب سامهون. جيڏانهن پيا پير کڻن ته صاحب هنن کي سامهون آهي. الله پاڪ جيڪو آهي سو هنن کي سامهون آهي. هو جي ٿيا هر ڪيس، تن لڳي ڪين لباس سين. وطن ولهي ويس، لاهوتي لطيف چئي. لطيف سائين ٿو چئي ته هي هو جي ٿيا هر ڪيس، هر رنگ ۾ رچڻ وارا. هي اهڙي قسم جا ماڻهو هر رنگ ۾ رچيو وڃن. تن لڳي ڪين لباس سين. انهن کي لباس سان. پوشاڪ سان هنن جي دلچسپي ڪانهي. وطن ولهي ويس، سادي لباس ۾ ڦرندا آهن، لاهوتي لطيف چئي، شاهه صاحب گواهي ٿو ڏئي. بک انهن جي بکيا، ڌوڙ انهن جو ڌوپ، ڪيائون سو ئي روپ، جيان لوڪ لڄ ٿئي. بک هنن جي بکيا، هنن جي خيرات جيڪا هوندي آهي سا اها بک آهي. ڌوڙ انهن جو ڌوپ. هي جيڪو ڌوپ، ڌوڙ ۽ مٽي جيڪا اسان هي پاڻ کي مکيندا آهن، اهو انهن جو واس آهي. ڪيائون سو ئي روپ، هنن اهڙو پنهنجو روپ اختيار ڪيو آهي، جيان لوڪ لڄ ٿئي، جيئن ماڻهن کي ائين ڪندي شرمساري ٿئي. جا براد بتن جي، سا اڃ بک آديسين. روزو رند رکن، عيدن اوڏا ڪاپڙي. جا براد بتن جي، هي جيڪي بت آهن، جيڪي عام انسان آهن، انهن جي جيڪا براد، براد عيد آهي، سا اڃ بک آديسن. هي آديسي جيڪا آهن سا اها اڃ بک ۾ ئي اها عيد گذاريندا آهن. روزو رند رکن. هي رند جيڪي آهن سي سدائين روزو رکندا آهن. عيد نه اڏا ڪاپڙي. عيد کي وري ويجهو به ڪونه وڃن. نڪي طعام تنبن ۾، نڪي هيٺ نه بيٺ. رام ڪيائون ڏيٺ، وڃن ڪين ڪلهي ڪيو. نڪي طعام تنبن ۾. هن جي ڪشتن ۾ ڪو به طعام کاڌو پيتو ڪونهي، نڪي هيٺ نه بيٺ، نه ڪو هنن کي ڪا هيٺ معنيٰ ڪا گوڏ ٻوڏ ڪا ڪجهه ڪو اهڙي قسم جو ڪو ڪپڙو. رام ڪيائون ڏيٺ، هنن اک جيڪا سا پنهنجي رکي خدا تي. وڃن ڪين ڪلهي ڪيو، ڪين، نيستي، معنيٰ ڪا شيء نه، اها هي پاڻ سان گڏ کڻيو ۽ وڃن پيا. جيئن ٿا پڇن ان کي، تيئن تي پڇن الله. رڙهي لڌائون راهه، لڇن لک لطيف چئي. جيئن ٿا پڇن ان کي، جنھن ئي ان جي پڇا ٿا ڪن، تيئن جي پڇن الله. ائين جيڪڏهن الله کي ياد ڪن، انھي جو جي پڇا ڪن، انھي جي لاء ڪوشش وٺن، ته هوند رڙهي لڌائون راهه، لڇن لک لطيف چئي. ته لطيف سائين ٿو چئي ته هنن جو کي جهڙو رستو ملي وڃي ۽ هنن جي سڄي تڪليف دور ٿي وڃي. گندي ۽ گراهه جنهن سناسيء سانڍيو، انهيء کان الله اڃا اڳاهون ٿيو. گندي ۽ گراهه، لباس ۽ کاڌو، جنهن سناسيء سانڍيو، جنهن به جوڳيء سنڀالي رکيو، انهيء کان الله اڃا اڳاهون ٿيو، انهيء کان الله اڃا پري ٿيو. ڏهڪجي ڏور ٿيا، ڪي جو ڏٺائون. ويهڪ نه ڪيائون، اڀيڻ عيب ان جو. ڪو اهڙو هنن هڪ منظر ڏٺو، ڪو اهڙو نظارو ڏٺو ته لطيف سائين چيو ته ڏهڪجي ڏور ٿيا، ڊڄي پري ٿي ويا، ڪي جو ڏٺائون، ڪا اهڙي شيء هنن ڏٺي. ويهڪ نه ڪيائون، وري آرام نه ڪيائون، اڀيڻ عيب ان جو. بيهي ۽ هڪڙي جڳهه تي ڪو وقت اهو هنن جي لاء جهڙو عيب ٿي پيو. هي بس پوء هيء پنهنجو کڻي هنن سفر شروع ڪيو. ٻولي ٻجهارت، جوڳيانسن جي ذات جي. ڏورڻ گهڻو ڏاکڙو، هلڻ ۾ حيريت، عجب عبادت، پئون پروڙڻ ان جو. ڇو ته هنن فقيرن کي سڃاڻڻ سمجهڻ ڏاڍو ڏکيو آهي. ٻولي ٻجهارت، هنن جي گفتگو جيڪا سا جهڙي ڳجهارت پيا ڏين، جوڳيانسن جي ذات جي، هنن جوڳين جي ذات جو ڪجهه حساب ائين آهي. ڏورڻ گهڻو ڏاکڙو، هلڻ ۾ حيريت، هنن کي ڳولڻ ڏاڍو ڏکيو آهي ۽ هنن جي هلڻ، هنن جي ڳالهه جيڪا سا سمجهه ۾ نٿي اچي، ان ۾ حيرت ٿي ٿئي ته هي آهن آخر ڪهڙي قسم جا ماڻهو. عجب عبادت، هن جي عبادت به نرالي آهي. پئون پروڙڻ ان جو، هنن جي اشارن کي سمجهڻ ڏاڍو مشڪل ڪم آهي. نه کلن نه کينڪي، نه ڪي ڳالهائين. ڪنهن جنهن ۾ آهين، سان پر پروڙڻ ڏاکڙو. نه کلن نه کينڪي، نه ڪو کلن ٿا، نه ڪو ڪجهه کائين ٿا، نه ڪي ڳالهائين ۽ ڳالهائين به ڪونه ٿا. ڪنهن جنهن ۾ آهين، ڪنهن اهڙي خيال ۾ گم آهن، سان پر پروڙڻ ڏاکڙو. سان اها ڳالهه جيڪا آهي ان جي راز کي سمجهڻ ڏاڍو ڏکيو آهي. اهي ڪجهه بيت هئا جيڪي عرض ڪياسون.